بيڪ ناظرين بريڪ ۾ وڃڻ کان پهريان اسان ڊسڪس پئي ڪئي ته جيڪا ڪراچي جو جيڪو پراڻو نالو آهي ڪلاچي ان جو ڪلاچي نالو ئي هيو يا ڪولاچي هيو ڇو جو بقول اعجاز ڪولاچي جي جيڪو تمام سٺو دوست آهي اسان جو گهوٽڪي سان ان جو تعلق آهي ان هڪ ڀيرو ائين بحث ڪيو هيو ته اها ڪولاچي هئي پر هاڻي جيئن ته ملاح صاحب اسان وٽ ويٺو آهي ڪنو ملاح جيڪو جيئن چوندا آهن ته ملاح هڪڙي پراڻي قوم آهي سنڌ جي ۽ خاص ڪري سامونڊي پٽي ۾ توهان کي گهڻا ملاح ملندا يا درياهه جي پٽي ۾ ان کان وڌيڪ پڇون ٿا ته واقعي ڪلاچي هئي يا ڪولاچي هئي؟ هڪڙي ڳالهه ٻڌ، اها هاڻي وري مان ان تي به اچان ٿو، سوال توهان جي تي اچان ٿو، اهو به آهي. هڪڙي ڳالهه هي جيڪي جيڪي ماڻهو انهي ٻروچ ڪي بلوچستان جا، ڪي سائين ايڏو جا پري جا سيد ڪي ڇا هي هو، ڪي وري اهي مهاجر هي هو سڀ چون ٿا سنڌ اسان جي آ، سنڌ اسان جي اٿو ملاحن جي، اها خبر هجيو، اصلي وارث اسان اڃا بچيل هون. اڇا. ها اسان کي ڌڪي پاڻي ۾ پاڻ وري مٿان قبضو ڪئي ويٺا آهو. نه ائين ته هاڻي. واه ڙي واه شابش هجيو. سامونڊي جيڪڏهن پٽي ڏسجي ته اها ته دبئي ڏي به آهي، قطر ۾ به آهي، پوء عمان ڏي به آهي. دبئي ڪير آهن؟ تون هاڻي به تون پنهنجو چمپيوٽر کول. ڪمپيوٽر. ها ڪمپيوٽر کول ان ۾ ڏس دبئي جا اهي ملاح آهن ڪير آهن؟ جيڪي مالڪ آهن. دبئي وچ ٻيٽ ته ٻيٽ اسان ويا آهيون دبئي کوڙ هوڙن جي ذريعي وچ ٻيٽ تي اهي ملاح اٿئي پهريان اهي عرب دبئي جيڪي ۽ آهن هيڏي دبئي وارا. ويا آهيو توهان عمان به ويا آهيو. بابا ڄار هوندا آهن مڇون ماريندا ها اهي جيڪي دبئي وارا عربن خاص ڪري. مسقط مسقط ته گهڻو ويندا رهندا آهيو توهان اتي ڀرسان آهي توهان جي. مسقط آ گوادر آ وري دبئي آ ڪهڙو پري آ. اڇا. اسان جي لاء سڏ پد تي آ. اڇا ڀلا اهو ٻڌايو ته هڪڙي توهان جي اڇا تنظيم به آهي. ڪولاچي تي وري آهين تون. ها. اهو سوال ته رهجي ويو نه. اهو ته توهان ٻڌايو ئي ڪونه ٿا ته ڪولاچي هئي يا ڪلاچي. مائي ڪلاچي آ. مائي ڪلاچي اسان جي مهاڻي هئي. اها ويچاري جيڪو آ سو هئي ملاح. مورڙو ميربار سڃاڻيندو آن. اهو جيڪو هيڏي چڙيا گهر جي پاسي ڏي رهندو. ست ست ڀائر رهندو نه ته قبرستان آ ان جو. اهو ته هيڏي آ نه گل ٻائي قبرستان ۾. گل ٻائي قبرستان مورڙي ميربار جو قبرستان آ. اهي ست ڀائر آ. ماگر مڇ جو جيڪو کائي ويو پوء مورڙو ميربار ات اندر گهريو لوهه ڄار ٺهرائي ان ۾ اندر گهريو اچي ان آنڊرا ڪپيائين. مان وري هڪڙو مورڙو سمجهان جيڪو گلستان جوهر ۾ جنهن جو اتي دڪان به آهي. نه بابا تون به هي ڪير آهي. جوهر چورنگي تي. هاڻي گل حسن ڪلمتي ويهي ها مان سان ته اهو سوال جواب ڪري ها. هي چري کي ويهاريو اٿو هڪڙي کي جنهن کي ڄاڻ ئي ڪونهي ڪا. ٻچي ڏاڙهي هنيون ويٺو آهي هتي پاڻ کي. اڇا مطلب ٺيڪ آ ان بحث ۾ نٿا پئون ته ڪولاچي هئي يا ڪلاچي ٺيڪ آ توهان جي چوڻ مطابق بابا ڪلاچي آ يا مهاڻي آ. اڇا. ها ملاح آهي. مورڙي جي ماء. ها. مورڙو ميربحر ته مشهور هڪڙو قصو آهي. باقي ڪير هو. ڪردار به آهي سنڌ جو. توهان اهو ٻڌايو ته توهان جي هڪڙي تنظيم آهي فشر فوڪ فورم ان جا ان جا ميمبر آهيو توهان؟ نه ان جو ملاح هڪڙو ئي ميمبر ناهي. سائين خاص توهان ڪيلي. کي هجڻ کپي نه ميمبر. خاص ڪيلي ڄاموٽ. آئون ادي کي چوان سائين محمد علي شاهه انهن جو صدر آ چيئرمين اهي آهن سڀئي ٻيا آهن. ملاح هڪڙو به ناهي فشر هڪڙو ئي فوڪ. ناهي. ته پوء اهڙي تنظيم جو فائدو ڪهڙو. بس اهو کائن ٿا نه اسان غريب ۽ ڄٽ آهيون اسان ڪير وٺي ڏي. اڇا. ها هر ڪو کائي ٿو وڃي. ڀلا گهر جو گذر سفر مڇي ۽ شڪار مان ٿي ويندو آهي توهان کي. مڇي اسان جي لاء هر شيء اها آهي اٽو ملي وڃي باقي مڇي اسان پاڻ ماري کائينداسين. مهانگو ته اٽو آ نه ڀاء. غريب جي لاء اٽو هجي ٻيو ڇا باقي ڇا. اڇا اڪثر اهو اسان ڏسندا آهيون اخبارن ۾ خبرون به اينديون آهن فوٽو به ڇپجندا آهن ته هڪڙي 40 مڻ وزني مڇي هٿ ڪئي وئي ۽ 80 مڻ وزني مڇي هٿ ڪئي وئي اها پوء ڪاڏي ٿي وڃي اها. هاڻي اهڙا اهڙا جيڪي ڪارناما ڪندا اهي وڏا اهي پوء گورنمينٽ يڪدم ۾ سائين اچي ويندي آهي مٿو سائين اهو اسان کي ڏيو اسان کي ڏيو ته گورنمينٽ جي آهي. مطلب ان کان وڏيون مڇيون پهچي وينديون آهن اتي. يار وڏو سياڻو آهي يار ڪنهن رکيو گهڻي پگهار اٿئي. سائين پگهار ته ناهي منهنجي اهڙي مان پروگرام ڪندو آهيان خير اها هاڻي آن ايئر ڳالهه نه هوشيار آهين پڇبي يار وڏيون مڇيون پڄنديون آهن. مطلب وڏيون مڇيون پڄنديون آهن ننڍين مڇين کي کائڻ بدران يعني اهي جيڪي وڏيون مڇيون اتي پهچن ٿيون ته اهي ان مڇيء کان به وڏيون مڇيون آهن. وڏيون مڇيون آهن. هو چئي ته هاڻي اسان کي ڏيو اسان ٿا کائون. اڇا مطلب توهان کي ڪجهه نه مليو نه پوء ته. اسان کي نه ملندو نه مليو آهي. هيڏي قبضو ٿي ويو زمينن تي. ڀڳاسين اتر ۾ سمنڊ ۾ وڃون. سمنڊ ۾ وري اڃا ماڻهو ويٺا آهن ٿيا. اسان جي لاء انگريز جيڪي ملاح آهن اسان جا ڀائر آهن اهي اسان ڏي ايڊ موڪليندا آهن. اسان ڏي الائي ڪيترا ارب موڪليندا آهن. هاڻي جيڪو ڄام شورو منسٽر هو نه. جي جي ڄام خان شورو. ڄام خان شورو اهو اسان جو منسٽر هو فش فورم جو. ڪڏهن اسان ڏي وري نه آيو اسان جي گهرن ڏي ڪڏهن ڄام شوري ۾ ويٺو آ اتو ويهي بيان ڏيندو ته هيترا عرب ملاحن لاء وتا آهن الائي ڪاڏي ويا عرب. اڇا ڀلا اهو ٻڌايو ته توهان جي اولاد مان ڪو هن ڪم ۾ آهي توهان جي هن ڪرت ۾. اسان چيو سڀني کي اچ هاڻي وري دور آيا آهن جديد چوندا پڙهايو پڙهايون ڇا ٿئي ڀا. نه پڙهائي به سٺي ڳالهه آهي تعليم حاصل ڪرڻ گهرجي توهان ڏسو ته توهان ملاحن جي هن قوم مان ڪيترا سٺا ماڻهو به نڪتا آهن جيئن doctor Sain Rakhio Mirani D I G آهي لاڙڪاڻي جو هن وقت يا ٻيا ڪيترائي ميراڻي آهن جيڪي سٺي سٺي پوسٽ سائين هو آهي پنهنجو ڊاڪٽر فدا ميراڻي آ ڊاڪٽر فدا ميراڻي يا ٻيو هو آفتاب جيڪو آفتاب آفتاب شعبان شعبان ميراڻي وزير اعليٰ هو ميراڻي آ جي بلڪل ۽ هاڻي ايم اين اي به آهي ها اهو آ. ته ايترا ماڻهو پڙهيل لکيل آهن ته پوء توهان ڇو نه ٿا پنهنجي اولاد کي تعليم طرف آڻيو يا سائين ان ڪرت ۾ آڻيندوس. هاڻي به ڪوشش ڪئي آ اتي اسان جو چون ٿا ته هوڙي ۾ اسڪول کولايون. هوڙي ۾؟ هڪڙو هوڙي ۾ اسڪول هجي مطلب اهو جيڪو اسان جي گهمندڙ ٻيڙي آ. ڦرندڙ گهمندڙ ڦرندڙ اسڪول. گهمندڙ ڦرندڙ اسڪول هجي ٻار انجواء به ڪن ۽ پنهنجو پڙهن به. ۽ پوء اسڪول کان پوء وري پنهنجو ڪم به شروع ڪري ڪم شروع ڪن. مڇي مارڻ. هاڻي حڪومت اهو سوچي نه سهي اسان ته پنهنجي ڏيون ٿا انهن کي راء بابا اسان کي هيڏي سهولت ڏيو سڪ تي اسڪول ايترا هڪڙي هڪڙي ڳوٺ ۾ چار چار پنج پنج اسڪول پوء ڪا وڏيري جي اوطاق آ ڪا وڏيري جي سئوٽ جي اوطاق آ ڪو گدام ٿي ٿو ڪو وڃي. گدام ٿي ٿو وڃي ڪو واڙو ٺاهي ٿا ڇڏين ۾. ائين آ. ۽ مان سمجهه سوير کان ويٺو آهيان اهو توهان گهرواري جو شايد رئو کڻي آيا آهيو يا ڇا ايٽو. هي سائين اسان جو هي هاڻي سمجهه ڄاري اهي اهي نيٽ آ نه. اهو رڇ آ. نيٽ آ ها. مڇي ان سان ڦاسائيندا آهيو. هاڻي اهي آهن مڇيون. هي ته هن ۾ ڦاسن هي ته ٿيون. ڦاٽل آهي وچان وچان ڪٿان. بس اهو وري جيڪو آهي نه ڪي اچن ٿا اهڙا خطرناڪ ته هن کي کائي ٿا وڃن شاڪر ٿيو ملي ٿي هن کي کائي ۽ لنگهي ٿي وڃي. خطرناڪ مڇي ڪهڙي آهي سمنڊ ۾؟ سمنڊ ۾ سائين جيڪي آهي اها ڊولفن آهي. ڊولفن. انڌي ٻلهڻ. اها ته بلائنڊ ڊولفن اها سنڌو درياهه ۾ ٿئي ٿي نه اها ته. هوڏي وري جيڪو آهي سو اهو آهي. سمنڊ ۾ ڪهڙي آهي خطرناڪ مڇي؟ هوڏي سائين وڏي مڇي آهي ڊولفن آهي اها به. اڇا. ها. اها اها جڏهن پوء توهان پڪڙي ڪڏهن ٿا؟ اسان ان کي کڳو چئون سنڌي ۾. سنڌيء ۾. هو وري ڊولفن. اڇا. انگريز. پوء اها جڏهن ڪناري تي پهچندي آهي يا پڪڙي ايندا آهيو توهان ته پوء ان کي کائڻ جي لاء وڏيون مڇيون پهچي وينديون آهن؟ باقاعدي ان جو گيهه نڪري ٿو ڇا؟ ها. گيهه ائين گوڏي کي هڻ ته وائي ختم ٿي وڃي. ان جو گيهه آهي نه تيل ائين هڻ وائي ختم ٿي وڃي گوڏي کي. هتي رکو تري تي آر پار ٿي وڃي تيل. توهان جي جيئن ته ملاحن جو پنهنجو هڪڙي اها ڪرت آهي مڇي مارڻ پر ڪيترائي ملاح اسان ڏٺا آهن جن وري مڇيء جا فارم کوليا آهن ڪنڌڪوٽ سائيڊ ڏي پنهنجا مڇيء جا فارم آهن انهن جا جيئن ممتاز ميراڻي توهان جو آهي ها سڃاڻي ان جو فارم آ. ان جو فارم. ان ويچارو هيڏو جيڪو ٽوڙي وارو بند ٽٽو ها. ان ۾ سائين کوڙ ملاح تباهه ٿي ويا. وڏا وڏا فارم هوندا ها. اڇا. سم هئي جيئن کوري ۽ ادي کي چوان ٻيو جيڪو رپ هو سڀ تباهه ٿي ويا. ها ملاح بک مري ويا. ٽوڙي بند ڳوٺ جهنگل خان ملاح جيڪو هو اهو ڳوٺ ئي تباهه ٿي ويو سڄو. پوء مڇيء جا فارم ڇو ٿا کولين جڏهن توهان جي پنهنجي ڪرت اها آهي ته توهان درياء مان مڇي ماريو يا سمنڊ ۾ مڇي ماريو. مڇيء جا فارم کولڻ سان ته اهو ته بزنس ٿي ويو هڪڙو. سائين درياء ۾ ڏسو پاڻي آهي. پاڻي ته ناهي. پاڻي ڪونهي نه. هاڻي فارم اهو آهي جو مڇي جي هڪڙو ڪرت آهي نه هڪڙي ماڻهو جي. اسان جو ان ۾ آهي، اسان جي ڊيوٽي اها آهي، نوڪري اها آهي. اها ڇا ڪيون. اڇا ڀلا توهان ملاح برادري کي ڪو پيغام ڏيڻ چاهيندو هن وقت جيڪا ملاح برادري توهان کي ڏسي رهي آهي اسڪرين تي. مان ملاح برادري کي چوان ٿو ته بابا هاڻي پنهنجا حق وٺو. او ظالم بدلو وٺنداسين. هڪڙي هڪڙي ڪرڙيء جو ظالم بدلو وٺنداسين. پنهنجي برادري کي توهان اهو چوندا ته هاڻي هوشيار ٿيو. تون قاتل آن، تون قاتل آن، ظالم بدلو وٺنداسين. اهو توهان جو ڪنهن ڏانهن اشارو آهي؟ اهو اسان جو انهن ڏي جيڪي اسان جي کائن ٿا مڇون. اسان جي جيڪي حق کائي ويا آهن. توهان جا حق کائي ويا آهن جيڪي. ها. انهن کي توهان اهو پيغام ڏيڻ چاهيو ٿا ته بدلو وٺنداسين. هر ڪرڙيء ڪرڙيء جو. هر ڪرڙيء ڪرڙيء جو، هر ڪرڙيء جي قتل جو بدلو وٺنداسين. اڇا. جيڪي توهان کاڌيون آهن. ڪرڙيء کي ڪير قتل ٿو ڪري؟ ماڻهو کائي ٿا وڃن جيڪي ماڻهو مارين ٿا جيڪي ٻيا جيڪي هروڀرو مهاڻن جو ويس پائي ڪري اهي اچي ڪري ٿي ويا آهن ته اسان مهاڻا آهيون اڇا توهان وٽ ملاح آهيون اسان. ڪميونيڪيشن جو سسٽم ڪونهي توهان وٽ ڪوئي جيئن هاڻي موبائل فون اچي وئي آهي انٽرنيٽ آهي ٿري جي سهولت اچي ويون آهن ته توهان هوڙن ۾ اهي کڻي وڃو ته جيئن توهان کي هتان اطلاع ڪري سگهجي ته طوفان اچي رهيو آهي واپس اچي وڃو ڪميونيڪيشن توهان نه وڌائي آهي ڪا انٽرنيٽ ڪو ليپ ٽاپ وغيره. وچ سمنڊ ۾ هي وڃون ٿا هليا اتي ڪهڙي ڪميونيشن ڪندا اتي ته ڇا جي ڪميونيشن آ. ڪميونيڪيشن. ها اهو ڇا جو آ اتي وا. پوء توهان جو موبائل ڪيئن وائر موبائل رابطو. بند هجي ٿورو سولي اچي ڪري وري ڳالهائي وري پرتي موٽي ويندا آهيون. پوء توهان جو رابطو ڪيئن رهي پنهنجي گهر وارن سان يا مٽن مائٽن سان سمنڊ جي دوران وچ ۾. رابطو نه هوندو آ پوء بس. اڇا. ها اندر ويو نه وچ تي ته بس پوء ختم. هن وقت تائين ڪيترا مهاڻا ڦاٿل آهن اڃا تائين سمنڊ ۾ جيڪي طوفان ۾ ڦاٿل آهن. سڀ اچي ويا. اچي ويا آهن سڀ ڪجهه. اچي ويا انڊيا ۾ کوڙ اسان جا ميربار ڦاٿل. جيڪو هاڻي طوفان گجرات سان ها ٽڪرايو. اهو ٽڪرائجي ويو ٻيڙيون هوڙا جيڪو آهن لڙهي ويا اتي اتي جيلن ۾ آهن. اڇا ها. بهرحال ناظرين پروگرام جو وقت هاڻي ختم ٿي رهيو آهي ٽپيڪل ٽاڪ جو اسان وٽ ڪنو ملاح منهنجو مطلب آهي ڪنو ملاح اسان سان گڏ سائين هاڻي هيو. ڏسو نه اسان ڄار ۾ هيئن ڦاسائيندا مڇي اڇا. هيئن ڦاٿي هاڻي ڏس. هاڻي سمجهه تون شاڪر آن. اڇا. هاڻي مان هي ڦاسامان. اڙي هليا ڇورا وارو ڪر. ڦاسي تي ڦاسي ٿي. هي سي ڦاسي. پروگرام جو هي وقت مڇي هاڻي ختم ٿي رهيو آهي. پنهنجي ميزبان گول مٽول کي ڏيندا اجازت. ايندڙ هفتي تائين جيڪڏهن زنده رهياسين ته وري توهان جي سامهون حاضر ٿينداسين. تيسين تائين الله واهي. يار هي ڇا ڪري رهيا آهيو توهان مان اينڪر آهيان. هي سي اسان مڇي ائين ڦاسائيندا آهيون. مڇي معاف ڦاسايو. ڪجو سائين. مڇي ڦاسايو ڪي نه هي ڇا ٿا ڦاسايو توهان مون کي.